گلی چاروکا شہزاد نور پر میری سلام شما چارگاہ توجیر نظرآباد یوٹیوب چینلا انچو کہ شما سرپدے ای چینل وسیلگا واپس شمارا یک جست پرسی گپ پترانی بندات کتا کہ گپ پترانا گما امراداری کم بلوچی زبان نامداری شاعر و لفظات واجہ مقبول مبارک میں دومی جست گواجہ مقبول مبارکہ اشیں پیسری لفظاں ہو انگی لفظاں کے میانہ پرک و تفاوت چیئیں بزاں کوہنی لفظاں و نوکی لفظاں کے میانہ پرک و تفاوت چیئیں بیائے باریں واجہ مقبول مبارک مارا چی سرپدیدن وحد ود سرا ہمیں لفظاں کی کتاب کے ونی چمش کبتگاں چریشانچا ہمیں اٹکل و اندازہ جنک بیت کے پیسری لفظاں گوتی زگر و علوپ زبانا سوتگ تقلیدی و گیگانی تند پتارنگ و مانگی شتا آئی تو کا زندگی برمش چڑے کا نیست انہیں اما مارشتانی ربالکاری کہ اما عیال انبازاں سرکپتی و واقعاتی و پشامدی دنیا ہردوں زورند البتر لتی شعر و شعری بند انچے دب کپیت کے اٹھپ کدین و دلی دریکگند بلے آہانی تہا زندے چلو گرزی لپرزگ و محکمی انسانی منزل و بنجلانی شہم نبرمشی بلے انچو انچو زندے لوٹ و وائش بدل بوان ہوتگاں لفظاں کا ہم وتی تب و میل مٹے تک مرچگیں ازمکار و لفظاں تو ادیباں پاریزی کشکلت داتگ آہاں لفظاں گوتی زگر و پلگار زبانا ازمے قدر و کیلواں گو دوچار گیت کر آہاں زندگی وتی کتگ اشاں نوہ لفظاں کہستے زندے راستے کچھنے راستی و سمائی چستو ایرانی پہما دارید اشاں انسانی مزن شانی و انسانی کارو کردانی درشان داوا چا لفظاں سرریچ کتگ وہی ایک راستی کہ صحت مند و سلامتی لفظاں در زندگی آئیے ارزش داری بنزے و منزل و سرحال انسان ہند منی آیالا پر کمیشی پیشی و مرچگی لفظاں کے واللہ نہیں شما اتفاق ہوئے میں کسان پگرے گپانی سرا منتوار عشت واجہ مقبول مبارک کے مارا جوانی سرپدیے داتے نو مارا رضا بھی دیت اللہ معیار